مسڪين سائين جو درديلو قصيدو. اٿ ياد زمانو يا وسري وئي. اهي ششرت ڪرڻ وارا، هو پنهنجي ٻچن ۾ خوش گذارڻ وارا، هو پنهنجي دوستن سان هوٽلن تي ويهڻ وارا، هو بازارن گهمڻ وارا، اڄ ڪو ڏهاڙو به هو امام حسين جو ڏکن وارو زمانو به ته ياد ڪر. يا وسري وئي اهو 12 مهينا جيڪڏهن ياد آ ته مشون واري سائين تي سبحان الله هڪڙا عجيب لفظ سائين فرمايا بي بي سائڻ سڪينه جو اهي دانهون چيخون ياد اٿئي يا وسري سبحان جڏهن گهوڙي کي چهبڪ هنيائون ته هاڻي سنگتي ساٿي ڪوئي نه رهيو. امام صاحب اڪيلو رهيو. سڀ سورن جا بار پنهنجي سر تي کنيا. پنهنجا ٻچا ڏنائين. پنهنجا پرين پيارا دوست.